السلام عليكم. دونك كنحاول نشرح كيفاش نديرو واحد لا كونفيغوراسيون ديال لا بي ان. بيان سور عندنا هنايا لو دوكيمون كي نو بيرمي دافوار لا بي ان. دونك هذا هو لو دوكيمون، هذا هو هذا. دونك هاد الدوكيمون هذا كيعطينا لا كونفيغوراسيون دو بوين داكسي ديال انوي. دونك بالنسبه لو نون غنديرو لو نون كي كونفيان، اي نون كيفما بغات تكون، ولكن بالنسبه للA بي ان اون دوا انترودوير هاد لادريس هادي www.inouï.ma. بالنسبه للبروكسي دونك غنكتبو هاد لادريس هادي، وبالنسبه للبور غنكتبو هاد لادريس باش يكون عندنا امكانيه اننا ندخلو تيمز يعني gratuitement. دونك جو في فو مونطري كومون. اذا غناخدو دونك هذه هي تيمز، دونك غناخدو على الهاتف ديالنا وعلى السمارت فون ولا شي طابلت ولا شي حاجه. دونك كنمشيو للريزو موبيل. دونك سا ديبون بيان سور د لاباراي، دونك كل واحد ولا مارك ديال التليفون ديالو. دونك غنمشي باغ اكزومبل انا عندي دو كارت، جو برون مثلا لا كارت انوي. دونك بالنسبه لا كارت انوي غنمشيو باغ اكزومبل هنا لو نون دو بوين داكسي. دونك غنكليكيو عليه هنا وغنديرو بلوس. D'accord, مي غنمشيو هنايا بلوس. جو بو باغ اكزومبل جو سي با باغ اكزومبل زيرو رايتين باغ اكزومبل. هنا لا بي ان دونك غناخدو هاد لادريس هادي، فوالا هاد لادريس هادي www بوين غنديرو انوي، فوالا انوي دو سيت فاصون بوين ma plutôt .ma. بالنسبة للبروكسي دونك غناخدو 197 بوين 230 بوين 133 بوين 17. فوالا دو سيت فاصون. وبالنسبة نمشيو للبور، لو بور غنديرو فيه 10443. Alors comme ça, donc on va laisser tous les autres intacts. Et je vais cliquer هنايا, voilà, valider. Bien sûr, avant de sortir, je dois cocher head 018. Donc head يعني l'APN اللي درتها دابا, je vais la cocher comme ça. Voilà, et je vais activer les données mobiles. Alors maintenant, غنمشي Teams Microsoft. Donc on a Teams Microsoft. Voilà, puisque je me suis déjà connecté, غنمشي للفوق ديك هذيك الكاميرا. Donc je demande par exemple de cette façon واحد الريونيون, rejoindre réunion. De la façon هذه. Voilà, je peux partager l'invitation ainsi de suite. Voilà, je peux revenir et je peux accéder. Voilà, je peux revenir et accéder à voilà à cette conversation. Donc il مشينا دابا هنايا Teams. Voilà, donc كنشوفوا على البي سي ديالي ديجا حل انا لو كونت ديالي. Donc vous avez déjà voilà, vous participez déjà à la réunion. Ça veut dire que انا مكونيكتي وديجا الا لاحظتوا هنايا في التليفون راه عندي غير 4G. Donc au 4G j'ai configuré داك la PN. Donc غندير rejoindre. هنا il me demande soit d'ajouter cet appareil يعني comme étant un autre appareil, ou bien transférer vers cet appareil. يعني هاد la session ou bien هاد la réunion اللي حلها انا في التليفون نحلها نرجعها sur cet appareil, ou bien نقدر نزيد هاد لاباراي هنا الى قريتو هنايا rejoignez en mode silencieux, يعني كتدخل غير بهاد لاباراي pour voir ce qui se passe في داك réunion نتا اللي حل في التليفون. دونك جو كوش هاد لابارتي هادي. بيان سور هنا الى لاحظتوا هنا راني حل فوالا لا سيسيون اي ديجا فيها دقيقه شفتوا هنايا. دونك راه ديجا دازت دقيقه على هاد لا ريونيون. دونك الى اكتيفيت مثلا هنا لو هو بارلور و اكتيفيت هنايا عندي في التليفون الميكروفون.
Et donc, bien sûr, on a activé le son, qui veut dire activer le son, et on a vu un le compte les deux appareils, qui conduit l'écho, et qui veut dire cette option permet d'activer le microphone, et ainsi de suite. Il a كانوا حدا بعضياتهم donc غيخلق واحد l'écho, donc j'ai activé باش تشوفوا نتوما معايا. Voilà, شفتوا يعني la parole ديالي كتسمع sur l'autre appareil, غير ناقص الصوت, donc de cette façon, شفتوا. Donc, tout ce que je dis, voilà, voilà. Donc, d'ailleurs, le téléphone, elle a désactivé automatiquement mon microphone pour éviter d'être l'écho. Donc, j'active le microphone. Voilà, de cette façon. Donc, ce que je dis, donc, je l'entends à l'autre appareil. Voilà. Donc, là, je suis en ligne. Voilà, je me fais bien. Puisque je peux activer la cam, hein, de la façon à dire. Voilà, j'active la cam. Voilà, je vais activer la cam par exemple et je prends la cam, voilà. Donc il a la PC. Voilà. Donc elle a déjà la session. Donc voilà, il a activé le microphone. Donc هنا كنسمع l'écho ديالي. D'accord, donc pour éviter l'écho, je me suis connecté avec deux appareils اللي حدا بعضياتهم. Alors كنتمنى تكون هاد الشرح هذا كافي. À bientôt.